السلام علیکم. ماشاء الله. اچھا یہ جنازہ چھ منامی ثابت کنگ منی زندہ بود کہ بلوچ راج انگا ہوتی لیڈران ہوتی بلوچ دوستیا انگا قائم دار گائیں تھی بلوچ راج گو یہ جنازہ شرکت کنگ ہر علاقہ مردمیں یہ ثابت کنگ کہ بلوچ اتفاق ہیں اور ہر چیز اتفاق ہیں. اللہ سردارا جنت اعلیٰ درجہ بدن. آمین.